جیندے ذکر اچ صرف سکون ملے، جیندا حوصلہ پندھ تاویل کرے۔ سکون ملے، جیندا حوصلہ پندھ تاویل کرے، جیڑھا تسے ٻال کہا چھوڑے، جیڑھا اینجھا صبر جمیل کرے۔ جیندا سانگ تے سر قرآن پڑھے، جیندا عرش تے ذکر جلیل کرے، ہونکوں ساغر پاک حسین آہدن، جیندے سوٹ سلائی جبریل کرے۔ واہ واہ واہ۔ تے میݙا عقیدہ حسین سید کوں کربلا دا مہمان لکھدے۔ بے شک۔ میݙا عقیدہ حسین سید کوں کربلا دا مہمان لکھدے۔ حسین نانے دی نیم ہوسی، میݙا ایہو کجھ دھیان لکھدے۔ حسین نانے دی نیم ہوسی، میݙا ایہو کجھ دھیان لکھدے۔ اے ساریں جنتیں دا بادشاہ ہے، نبی دے منہ دا بیان لکھدے۔ نبی بݨے ہن حسین سانگے، میݙے قلم دا ایمان لکھدے۔ جݙاں وی لکھدے میݙا قلم وی، شہید کربل دی شان لکھدے۔ علی دا لخت جگر لکھیندے، بتول دی کجھ امان لکھدے۔ جݙاں وی لکھدے میݙا قلم وی، شہید کربل دی شان لکھدے۔ علی دا لخت جگر لکھیندے، بتول دی کجھ امان لکھدے۔ نبی دے مونڈھے تے ٻہݨ والا امت دا فخر جہان لکھدے۔ میݙا تخیل خدا دے عاشق کوں جڳ دا دلبر زمان لکھدے۔ توں من یا نہ من تیݙا مقدر، ہوندیاں تعریفاں قرآن لکھدے۔ اوں سودا سر دا جتھاں کیتا ہا، او سودا خالق دے راز وچ ہا۔ خنجر دے دھاریں ݙو غور نہ ہا، نمازی اپݨی نماز وچ ہا۔ مہربانی سائیں۔ چھوڑ روضے دی چھاں کوں جیرھا تے کربلا ڳئے پتہ نی کون۔ چھوڑ روضے دی چھاں کوں جیرھا تے کربلا ڳئے پتہ نی کون ہے۔ تریہہ دی جینکوں طلب نی رہ ڳئی، صبر ݙکھا ڳئے پتہ نی کون ہے۔ عباس جیہیں بھرا دیاں ٻاہیں منڈھوں لہوا ڳئے پتہ نی کون ہے۔ حسن بھرا دی نشانی قاسم دا لہو وہا ڳئے پتہ نی کون ہے۔ جوان اکبر جیں پتر کوں وی اتھائیں کہا ڳئے پتہ نی کون ہے۔ معصوم اصغر ہتھیں تے چا تے ولا چٹا ڳئے پتہ نی کون ہے۔ معصوم اصغر ہتھیں تے چا تے ولا چٹا ڳئے پتہ نی کون ہے۔ او سر کوں سجدے نماز دے وچ تے خود کٹا ڳئے پتہ نی کون ہے۔ بدن تاں کربل دی بھوئیں کوں ݙے ڳئے تے سر چوا ڳئے پتہ نی کون ہے۔ سر ہا نیزے دی نوک دے وچ تے 30 سݨا ڳئے پتہ نی کون ہے۔ سر ہا نیزے دی نوک دے وچ تے 30 سݨا ڳئے پتہ نی کون ہے۔ میکوں پتہ ہے توں نہ ݙسیسیں، تیݙے تاں ملاں لبیں تے بین ہے۔ آ میں ݙسینداں او کون ہا ساغر، علی دا پتر ہا تے ناں حسین۔ واہ واہ، آخری مطلب کڈھے۔ واضح ہے۔ ہاں، نبھا ڳئے۔ آخر تے ہک نظم سئیں۔